ديرهم مع لي تي دي. واش هو ليكزامان نيورولوجيك؟ سي ان ليكزامان كلينيك كيما قريتو في لا سيميولوجي. شاك اباري عندها ليكزامان كلينيك تاعها بارتيكولير. لاباري كاردي ريسبيراتوار عندنا ليكزامان كلينيك تاعها وحدو. بنومو لاباري ريسبيراتوار تاعها ليكزامان وحدو. فيها لوسكيلتاسيون لابالباسيون لاباركيسيون. دونك توت ان ليكزامان على ريشيرش. الاول ساعه نعرفو نقراو لا سيميولوجي باش نعرفو لي سيني نورمو. ومن بعد en quatrième année, système modéré, tu trouves les pathologies. Donc, là, on a déjà l'examen clinique normal. Les signes anormaux ou les anomalies d'examen clinique, mais même tu trouves les pathologies. Donc, l'examen neurologique, c'est un examen clinique qui est l'appareil du système neurologique. Donc, c'est un examen clinique complet. Donc, on a fait la sémiologie, c'est-à-dire l'examen normal, ou les anomalies, il y a chaque pathologie. Mais tu trouves كي تقراو لي كور على بالكم بلي لا نورولوجي فيها دو غران شابيتر، لا نورولوجي ميديكال اي لا نوروشيروجي. دونك تقراو لي باثولوجي تابعين لا نورو ميديكال، فيهم كيما لي زافيسي من بعد نشوفو، كاين لي ميوباتي، لي سيفالي، دونك بليزيور كور ميديكال برك. وكاين تشوفو مع لي نوروشيروجيا لي كور تاع لي متعلقين بالشيروجي كيما لي تيمار، لي هيدروسيفالي، سبينا بيفيدا، لي تروما كرانيا، دونك هادو لا شيروجي. Donc tout ça, il y a chaque pathologie des signes cliniques. Les signes cliniques, parce qu'on a déjà créé un examen clinique normal. On a vraiment créé tout la sémiologie troisième année. Donc on a deux chevaux avec plus de détails. Donc c'est pour ça, je trouve que c'est très important, l'étudiant, comme médecin généraliste, d'avoir l'examen neurologique complet. On met en photo le cours AVC. Donc nous allons à l'examen neurologique. Donc, tu as dit l'examen neurologique, soit consultation normale, un patient admis dans un service, quel que soit le service, admis pour une cause bien déterminée, par exemple la traumato, la chirurgie ou la faille service. Donc, un patient admis, on dit un dossier médical. Dossier médical, on fait l'examen clinique complet. Pareil, mais bien neurologique. Ou là, les urgences ou la consultation de la cabinet, il y a des signes d'appel. Les signes d'appel, c'est l'examen neurologique. Ou chez moi, les signes d'appel. Donc, pardon, très grave. Les signes d'appel, ou là, dans les céphalies. Donc, un patient qui a une douleur céphalée bizarre. Ou là, les algies faciales, comme les douleurs, la face, le jeu. Ou là, les douleurs neuropathiques. ولا دي تروبل فيزيال. دونك يقول كان يشوف فلو ولا نشوف الخطوط ولا نقص الرؤيه تاعي ولا عيني نشوف بعين ما نشوفش ولا المهم دي تروبل فيزيال ولا دي تروبل اوديتيف. عندنا ثاني لو ديفيسيت موتور ولا لو ديفيسيت سونزيتيف. ديفيسيت موتور صدر مش قادر يحرك يده ولا ذراعه ولا صبعه ولا رجله. سونزيتيف يقول نحس بالتنمال ولا يقول لك مانيش نحس كيمسوا يدي ما نحسهاش ولا ما نحسش بالسخانه ولا ما نحسش بالبرد. دونك هادو دي تروب سونزيتيف. ولا لي فونكسيون سوبيريور. لي فونكسيون سوبيريور دونك شوفو مون ديتاي فيهم لو لونغاج وفيهم لا براكسي لا غنوزي. لي موفمون انورمو دونك تلقى عنده دي موفمون انورمو كيما لي ترومبلمون كيما دي موفمون. كاين بزاف دي موفمون انورمو في اليد ولا في الرجل ولا يظهروا دونك سودانمون يظهروا له. ولا دي تروب دو ليكيليبر دونك ما يحكمش التوازن تاعو. ولا تروب دو لا مارش صافي كي يمشي سوا ما يقدرش يمشي قد قد سوا يطيح سوا يميت. Donc, devant tous ces signes-là, où il y a un seul signe, nous dirons un examen neurologique complet. Autre situation, dans la fièvre inexpliquée, les traumatismes, donc trauma crânien, ou la victime d'accident de voie publique, accident de circulation, les chutes d'auteur, ou les chutes de sa propre hauteur, ou les fractures. Les fractures sont liées généralement les chutes ou les accidents. Donc, faire des situations avec les urgences, j'ai un patient est en train d'être sur le trauma crânien, soit agression, soit accident. Soit ta place à Alia, donc à des patients, dire un examen neurologique. Il y a des troubles de conscience ou là les troubles de comportement. C'est-à-dire le comportement, soit ou là agité ou là très ou là que là, on a un examen neurologique. Il faut noter bien que préalablement, c'est-à-dire avant même de l'examen neurologique, il faut connaître la latéralité du patient. Chez la latéralité, est-ce que droite ou la gauche? Pourquoi? Pour déduire l'hémisphère majeur. واش معنى ليميسفير ماجور؟ حنا على بالنا بلي سالو فيه دوز هيميسفير، دوز هيميسفير دروا اي غوش.
إذا لو باسيون تاعنا درواتي هو جينيرالمون هما لي بلي فريكون سون درواتي، ليميسفير ماجور هو ليكس ليميسفير كونترول لاتيرال. دونك إذا راهو درواتي ليميسفير ماجور سي ليميسفير غوش وليكس. إذا لو باسيون تاعنا غوشي ليميسفير ماجور سي لو دروا. دونك عرفنا وقتها نديرو ليزامان نورولوجيك، عرفنا باش نبداو هي لاتيراليتي. اون جينيرال واش فيه ليزامان نورولوجيك؟ دونك فيه ان لي فونكسيون سوبيريور، فيه ليبار كارنيان، فيه لا سنسيبيليتي، لا موتريسيتي، لي تروبل سفانكتيريان اي لي سيدي ميننجي. لي فونكسيون سوبيريور فيهم ليتا دو كونسيونس، دونك نشوفو اون ديتاي. فيه لو لونغاج، فيه لا براكسي. لا براكسي واش هي؟ هي لي جاست اي لي اكسيون. نعطيكم اكزومبل، لي جاست بار لا مان باغ اكزومبل، سالوي كالكان ولا دير الرفي، ما تبغيش حاجه دير الرفي اسمها جاست بيدك، ولا لابياج تلبس قشك، هذو لي جاست لي زاكسيون. لا براكسي نقولو لها. لاغنوزي هي لا ريكونيسونس دي زوبجي دو موند اكستيريور بار لوتيليزاسيون دو لان دي سانك سونس، ستادير تستعمل حاجه من حاسه من الحواس الخمسه تاعك باش تعرف حاجه، سوا تشوف حاجه تعرفها، سوا تمس حاجه تطفي عينيك وتمس حاجه تعرفها، soit تسمع صوت ولا صوت تاع حاجه تعرفها. دونك سي لا غنوزي، سي لا ريكونيسونس دي زوبجي. وعندنا لا ميموار. نقول لكم برك لي فونكسيون سوبيريور ليكزامان تاعهم سي ميكرو سبيسياليتي. دونك في لا نورولوجي ديرو ميكرو سبيسياليتي، دونك فريمون بلي ديتاي. حنا راح نشوفو غير كالك، شوفو ليسونسيال واش نحتاجو، مي لي فونكسيون سوبيريور سي ميكرو سبيسياليتي. دونك لازم سي تو لا ميموار. لا ميموار فيها بزاف حوايج، دونك ما نقراهمش حنا كوم دي ميتاج جينيراليست، مي نعرفو برك اون جينيرال واش فيهم لي فونكسيون سوبيريور. نقول لكم بلي ليكزامان نورولوجيك ثاني كفان نبداو ليكستريميتي. ليكزامان دو ليكستريميتي سيفاليك صدر للراس. واش عندنا في ليكستريميتي سيفاليك؟ بيان سور عندنا لا بالباسيون اون كاد اكسيدون، لا بالباسيون لانسبكسيون، شوفو اسكو عندو دي فراكتور ولا دي بلي ولا لو سينيمو، هادي باينه. مي لو بلوز امبورطون لي بار كرانيان. ليكستريميتي سيفاليك فيها لي 12 بار كرانيان. ومن بعد ما نكملو ليكستريميتي سيفاليك نفوتو لو مومبر سوبيريور، وين نشوفوا لا سنسيبيليتي ونشوفوا لا موتريسيتي. اون بليس دو سون نشوفوا لي ريفلكس، لي ريفلكس اوسيتو توندينو، ونشوفوا لا كورديناسيون دي موفمون. ومن بعد كي نكملوا مومبر سوبيريور نفوتوا لو ترون. لو ترون اللي هو لو توراكس اي لابدومان، ثاني نشوفوا فيه دي ريفلكس ونشوفوا لا سنسيبيليتي. ومن بعد نفوتوا لو مومبر انفيريور، نديروا نفس لي زيكزامان كيما دابا في مومبر سوبيريور، سنسيبيليتي، موتريسيتي، لي ريفلكس ولا كورديناسيون. لي تروبل سفنكتيريا ولي سيني ميناجي سي ان كورا بار، تحوس لي سيني ميناجي وقتها نحوسو ليهم اون كا دو سيفالي، فوميسمون، فيافر انكسبليكي، بيربيرا، تروبل دو كونسيونس، فوتو فونوفوبي، صدى ما يحميش الضوء ما يحميش الصوت. لانسبكسيون لقاوه لاتيتيد، لقاو لو باسيون تاعنا اون شيان فيزي. في لا بالباسيون لقاو ولا في ليكزامان كلينيك لقاو الريدا دو لانيك اكسيال. حنا اون كا دو ميناجي تسمى سي ان كورا بار تقراو من بعد لي سيني دو كيرين. Le signe de Kerim chez vous, c'est une résistance à la flexion des hanches, membre inférieur d'un éconotant d'étalement, sans réflexe des genoux. Donc, quand il y a une vidéo, ça me dérange à la fois de la méningite. Donc, il y a une ménage. Donc, imaginez, l'examen neurologique, fonction supérieure. On a l'extrémité céphalique, l'hypercrânienne, membre supérieur, le tronc et le membre inférieur. Pour les abréviations, on a un M, c'est la force musculaire. La motricité, donc dans la force musculaire et le tonus. La sensibilité, dans la sensibilité, les deux types, les tarifs, superficielles et profondes. Les réflexes, les ROT, ROT, les réflexes osteotendineux. Ou dans la coordination motrice. Le tronc, dans la sensibilité, RCA, c'est le réflexe cutaneo-abdominaux. Donc, je vais faire des au membre inférieur, idem, ça décrit le membre supérieur. Donc, les titres. Donc, on commence par les fonctions supérieures. Ou là, avant ça. Double l'état de conscience. Les fonctions supérieures, donc double l'état de conscience. Il y a l'état de conscience, il y a l'état de conscience. Donc, il y a l'état de conscience, c'est-à-dire le patient ou le patient. Ou le patient, il y a l'état de conscience. Est-ce qu'il faut faire ou pas faire? Il faut avoir l'état de conscience. Il faut un score qui s'appelle le score de Glasgow. Le score de Glasgow fait trois grands titres. Il faut faire la réponse des yeux, ou l'ouverture des yeux. Il faut faire la réponse verbale et la réponse motrice. Le score de Glasgow que vous tendez devant toute patient admis ou là, ou avec les urgences ou la admission pour quelle pathologie, n'importe quelle pathologie, par exemple les victimes des accidents, les chutes, les agressions, les suspicions d'AVC,
المهم اي واحد مثلا عندك في ديجا كارج ولا في لو سيرفيس، مع اول ما تشوفه ولا تحطه دير له ان دوسي لازم تكون سكوريتو الونتري، تكتب في الدوسي تاعو السكور دي غلاسكو الونتري وتكتب هو لو غلاسكو الي سور 15، دونك 15 سور 15 ان باسيون كونسيون. ومن بعد تبدا تهبط حتى انفيريرا 8 راهو كومات اون ايتا دو كوما، انفيريرا 3 رانا مور سيريبرال. دونك لازم نكتبو الونتري لو باسيون اسكوري ونكتب لو سكور تاعي قد لقيتو. دونك كيفاش نحسب لو سكور تاعي؟ نبدا بلو فيرتيب دي زيو سير 4، دونك و لا ريبونس فيربال الي سير 5 و لا ريبونس موتريس سير 6. بور لو فيرتيب دي زيو اذا كان راهو حل مع دوك لو باسيون قدامك راهو حل عينيه، هنا نمدلو 4 سير 4 دونك فيرتيب سبونطاني. اذا لقيتو قاف العينيه نقول له حل عينيك، انا الا ديموند نطلب منه يحل عينيه، اذا حل نمد له 3 سير 4. اذا قلنا ما لقيناه قاف لهم وقلنا له حل ما بغاش يحل الا دولور صادي نديرو ستيميلاسيون دولوراز نقرصو مثلا، اذا قرصتو حل عينو انا نمد له 2 سير 4. اذا ما كان والو ما سبونطاني قلت له حل ما بغاش يحل قرصتو ولا درتو ستيميلاسيون دولوراز ما حلش انا نمد له 1 سير 4 ما بغاش يحل عينيه 1 سير 4. فوتو la réponse verbale 5 sur 5 او يهضر معاك عادي، او بارفوا ميم تلقى هنا 1 سير 4 مش حل عيني بصح يهضر معاك. دونك او يهضر معاك تقصيه واسمك يريبوندي لك عادي، دونك يدير دي فراز كوريكت. هنا ندولو 5 سير 5 قادر يهضر بصح يدير دي فراز ان كوريكت، يخلط برك يكون جمل بصح ما عنده حتى معنى ولا ماهوش يريبوندي لك الاسئله تاعك اللي كونفي. هنا ندولو 4 سير 5 سوا يقول دي مو، دونك ماهوش قادر حتى يكون اف جمل، دونك يقول لك كلمات برك هكاك ما عندها حتى معنى يكونوا جمله. انا ندير 3 سير 5 سوا ما يقولش ميم با لي مو، دير دي صون دي صون ما عندها حتى سينيفيكاسيون، دونك قاعد غير يدير في اصوات. انا ندير 2 سير 5 واذا ما يدير والو اوكان سي 1 سير 5 في لي صون 2 سير 5 وكي ما يدير والو 1 سير 5. ومن بعد نفوت لا ريبونس موتريس عندنا لي سكور سير 6. هنا واش لا ريبونس موتريس ما راش حنشوفو اسكو يحرك سبونطاني ولا لا، لا حنا ندومونديو ديجا سامبل، قال هز يدك هز رجلك اقفل لي على يدي، قال تبوج عليا يقول له اقفل لي على يدي. انا قلت انا بارفوا اني مام لي زيو فارمي نمدو له ان سير كات تبوج عليا وتقول له في وذنه وقول له لف لي على يدي، اذا لف لك هنا نمدو له 6 سير 6. واذا ما قلت له وما ريبونداش قلت له هز يدك ما هزش ولا قلت له على يدي ما ردش، دونك انا موش ريبوندي نفوتو للدوزيام ميشيل باش نقول له ندير له ستيميلاسيون دولوراز سوا نقرصو. اذا قدر يلوكاليزي لا دولوراز لا دولور باغ اكزومبل قرصتو في البرا غوش راح بيدو لا دروات وحكم البلاصه اللي قرصتو فيها، دونك هنا الى لوكاليزي لا دولور نمدو له 5 سير 6. اذا ما قدرش يلوكاليزي ميم با لا دولور صدق قرصتو مهم تحرك تخطف فرات بصح ما قدرش يعرف وين راهي لا دولور، دونك هنا ندولو 4 سير 6 3 سير 6. وش هي سيتين ديكورتيكاسيون؟ واش معناها؟ معناها كي نديرو ستيميليس دولورو واش يدير؟ يدير ان جيست اسمه ديكورتيكاسيون، لي مومبر سوبيريور يكونو اون فليكسيون لي مومبر انفيريور اون اكستنسيون. اذا دار هاد لاتيتود هادي سيتين ديكورتيكاسيون دوك 3 سير 6. واذا درت لو ستيميلي دولورو ودار extension du membre supérieur avec enroulement et abduction. Donc, il y a extension ou abduction. Il y a médialement les membres supérieurs. Au membre inférieur, en extension, on a c'est une décérébration. Mais de le 2 sur 6. Et dans ma darwalu, donc moi je réponds, c'est 1 sur 6. Là, je vous dis qu'il y a 1. Ça veut dire qu'il y a 1. Il y a 1. ما يهدرش خلاص وهنا اه سي 3 سير 15 هنا ستا ايطا كوماتور ولا لا مور سيريبا انفيريور 3 سي مور سيريبا بين 3 و 8 ستاني تا كوماتور ومن بعد بين 8 و 15 كونفي و اوبنيبيلي سيلون لي 13 14 11 12 دونك سيلون لي تا تاعو. دونك هذا لو بريمير ريفلكس لازم ديفلوبي هو لي سكور دو غلاس ولا تهز باركر وهنا في الشرح يبان يدي الوقت بصح من بعد كي تبراتيكيو تولي ديرو في فراكسيون سكوند مع تشوف لو باسيون تاعك فهمت تعرف لي سكور دو غلاس. اسكو عندكم دي كيسيون هنا قبل ما نفوتو في ليتات كونسيونس لو سكور دو كلاسكو؟ عندكم لابوات ديسكيسيون تقدرو تبوزي فيها لي كيسيون وقولو لي اسكو لو سون كلار اسكو ليكسبليكاسيون فهمتو ما فهمتوش واش معندكم دي كيسيون.
فهمت؟ خويا وي السلام عليكم. سلام ورحمة الله. ان كيستيون لي تفضل. طروا هادو زيطاب لي زيو اه لا بارون، ديرهم مع كل وي وحده وحده ولا مع بعضهم في نفس الوقت؟ انا قلت كيف قبل ليكسبليكاسيون تقرصوا تبان. نعم. تقرصوا دروكا تقرصوا في لي زيو في هي ثم اش من بعد المستقبل. كي تكون مع لا براتيك تولي تقدر ديرها كلش في نفس الوقت. اللي قلت لكم كل ما تمارسها بزاف كل ما تولي مع تشوف لو باسون سكوري. قال بار اكزومبل كيما قلت لي تاع سيميلي دو لورو تقدر تجيب فيه فتي ثلاثه. قال انا تفكرت بلي سيميلي درت له قرصته او ما حلش عينيه ما هدرش، ولا بار اكزومبل لو دار ريفليكسيون دي مومبر دونك ما حلش عينيه نمدلو ان سيركات فرد قرصه ما حلش عينيه نمدلو ان سيركات دار ريفليكسيون دي مومبر سوبيريور اكستنسيون مومبر انفيريور هنا نمدلو ستين ديكورتيكاسيون جلسي. مدو 3 سير 6 دونك قادر في اسال ستيمولوسي كي تبراتيكي ديرها في نورمال. المهم تكون ميرسي. تعرف لي طات كونسيونس على المهم ديريا. اسكو كان عندك كيسيون اخرين؟ دونك اون باس دارين لا شونس. دونك شفنا في لي فونكسيون سوبيريور شفنا ليتا دو كونسيونس. عندنا في فونكسيون سوبيريور عندنا لي فونكسيون انسترومونتال هي لا فازي. لا فازي ديال لونغاج دونك نشوفو لي زانومالي اللي كاينين في لونغاج. اسكو يقدر يهضر ما يهضرش، اسكو يهضر كوريكتومون ماشي يهضر كوريكتومون. لا براكسي قلت لكم هي لي زاكسيون لي جيست. لا غنوزي شرحتها لكم. لا سوماتوغنوزي هي يعرف لي بارتي دو كور تاعو، بس كاين اسوماتوغنوزي واللي ما يعرفش لو كور تاعو يقول كذا خاطيني لو كوتي كوش تاعي خاطيني. كاين لي فونكسيون اكزيكيتيف لا تونسيون اي لا ميموار. نبداو بلا فازي. لا فازي سي بار توتال او بارسيال دو لونغاج دونك اي ناريف با ا بارلي ا كومبروندر الي الير ولا ايكرير. هي فيها دو تيب قبل ما نكملو. فيها دو تيب افازي دو بروكاست اون افازي موتريس افازي سونزيتيف. دونك هنا لو مالاد لو باسيون راهو معاك تلقاه مش قادر يحكي ولا مش قادر يفهم مش يفهم عليك كتسقسيه مثلا تقول لك ده عمرك يجاوبك حاجه اخرى. مش قادر يقرا مش قادر يكتب ولا عنده اين انومي. انومي هو لو مانك دو مو. باغ اكزومبل تنعت له ان اوبجي ولا تنعت له صوره ولا مش قادر يلقى لو مو هذاك. مثلا تنعت له ان فوتو تاع ان شا مش قادر يقول قطه. صدر ما عندوش لو مو خلاص اون انومي مونك دو مو ديفيكولتي دو تروفي لي مو اي دو كونستروي دي فراز. لا ريجون سيريبرال اتان سوا لير دو بروكا اون انتيريور سوا لير دو فيرنيك. هذوما اللي يحدونا. اذا تقاست بروكا تعطينا افازي دو بروكا ونشوفوا لي ديفيرونس بيناتهم، واذا تقاست لير دو فيرنيك تعطينا اون افازي دو فيرنيك. لازم تعرفوا لي دياغنوستيك ديفيرونسيال قبل ما نفوتوا لي تيب تاعها. لي دياغنوستيك ديفيرونسيال قادر تكون انديسارتري مش افازي. نيسارتري وش هي؟ سي ديفيكولتي ا بارلي سويت ا ليزيون دي سونتر موتور دو لونغاج. قاعده تكون ديسفوني استادير بروبليم راه لوكال. ديسفوني وش هي؟ ترول دو لا فو سويت ان ديسفونكسيونمون دي كورد فوكال استادير اللي لوكال في لا سفير او ار ال عنده بروبليم مش قادر يهضر راح له الصوت. ولا ديفو دو لاكيزيسيون دو لونغاج شي لونفون. انا ليكزامبل تاع لونفون. اذا هادو خاطئين في ثلاثه دونك سي ان افازي نحوسوا اسكو افازي موتريس ولا سونزيتيف. اسكو تقاست بروكا لا ريجون تاع دو بروكا في لير دو بروكا في لو سيرفو اللي تقاست ولا لير دو فارنيك اللي تقاست. كيفاش تقاسو هذا باغ اكزومبل في لافيسي من بعد نشوفو. باغ اكزومبل لارتير اللي تيريكي هاد لا ريجون بروكا صارت فيها اونكليزيون ولا الدم ما يوصلش دونك تقاست لا ريجون هادي صارت فيها نيكروز دونك حتعطينا اون افازي دو بروكا. ميم شوز هنا حتعطينا كي تكون اتان في لير دو فارنيك تعطينا افازي سونزيتيف. نبداو بلا فازي موتريس. على واسمها موتريس اول حاجه هذه سي لا كومبريونسيون اورال ايكريت انتاكت. صدر لو باسون راه يفهم تهضر معاه راه يفهم عليك. وعنده ان ريديكسيون دو لونغاج كي كونتيتاتيفمون ديميني دونك يفهم بصح مش قادر يهضر. وكاين فيديو دوك نشوفو ان فيديو. دونك راه يفهم عليك باغ اكزومبل تقول له قدا في عمرك يحاول يبغي يجاوبك ما يقدرش ما يقدرش يكونسيروي لي مو. عنده تردد ايزيتاسيون لونتور ثقيل ونون فلويات صدر ما عندوش لي كلمات بزاف مش قادر ما باي كونسيروي من فراز. دي فراز ستيريوتيب يحكم اذا دار فراز يحكمها يبقى يعاود فيها. دونك لا ليزون هنا لي فرونتال سي لا ريجون اونتيريور لار دو بروكا. عنده ان انومي مش قادر يقول كلمات. عنده ان بارافازي فونيميك صدر يقول باغ اكزومبل طابولي او ليو دو طابوري.
يحكم لو ميم فونام بصح ما يجيبش لي مو صحيح، ولا بارافازي سيمونتيك يقرب لك المعنى. باغ اكزومبل يقول لك طابل او ليو دو يقول لك شاز، وعنده نيولوجيزم يكري لك دي مون جدد ما كانوش ميم با خلاص، هو يكريهم ويقولهم لك. هذه لا فازي دو بروكا. دونك فهمنا لو موتريس تاع الباسيون راهو معانا راهو يفهم، بصح ماهوش قادر يلقى، عنده ان ريديكسيون كونتيتاتيف دو لونغاج عليها اسمها موتريس. سونزيتيف ابسونس دو ريديكسيون دو لونغاج، هنا العكس خلاص، هنا عنده انفليات وعنده لوغور يهضر بك، مي لا كومبريسيون اللي بادي هنا مش فاهم خلاص. تقصي على قد في عمرك يقول لك رحت البارح شريت كذا، مهم يا مهم يهضر. وعنده اينانومي، هنا عنده جارغونوفازي دي سون سون سينيفيكاسيون، دونك يدير دي سون. وعنده انوزوكنوزي، هنا اني با كونسيون دو سون تروبل. بار كونتر هنا قلنا لا كومبريونسيون الي انتاكت، الي كونسيون دو سون ديفيكولتي ا كومونيكي، على باله بلي مش قادر يهضر، فاهمك بصح مش قادر يهضر على باله. مي هنا اني با كونسيون دو سون تروبل، على باش بلي مش مقتنع بلي مريض اصلا. لا ليزون هنا لي تومبورال، دونك جاي بوستيريورمون سي لار دو فيرنيك. دونك نشوفو ان فيديو لي Pouvez-vous me dire quel est votre âge? Je sais. Je suis de 1969, 59. Oui. Alors, ça vous fait quel âge? J'ai. En gros. 60. Voilà, bah, ça y est, j'ai perdu. Bon, c'est pas bien grave. Quel est votre nom? 1900, non, c'est pas dire. Oui. Laissons tomber la date. Dites-moi votre nom. Je sais que c'est Annick. D'accord. Bon. Attends. Alors, j'ai perdu mon nom. Est-ce que, en quelques mots, vous pourriez essayer de me dire ce qui vous est arrivé? Un centre dans les. Je suis, comment dirais-je? Je me suis fait aspirer. C'est un éléphant. Très bien, d'accord. Mais madame, qu'est-ce qui est là? C'est un lit. D'accord, parfait. Et ceci? Un alpers. Oh là, un alpesser de. Ah oh, non, c'est pas. C'est un al. C'est rat. Aspiratol, Arispa, non, c'est pas ça. Non, non, pas Arispatol. Non, c'est pas ça. Que aspirateur, répétez. Aspirateur. Maître. Mon chien. Bonjour, monsieur. Oui. Bonjour. Je vous écoute. Quel âge avez-vous? J'ai mon. Un ardouin derrière en ce moment. Pas suffisant. Quel est votre âge? Je suis mon chef d'usage. Oui. Comment vous appelez-vous? Quel est votre nom? J'ai un esprit des sœurs. Oui. Qu'est-ce qui vous est arrivé? دونك شفتوا في الفيديو لا ديفيرونس بين لي دو بروك، راكم تسمعوا فيها خير. دونك شفنا بلي الاول لا فام هذيك عندها بروكا، دونك على بالها بلي عندها اون اتانت وماهيش قادر، عندها انومي وماهيش قادر تهضر. دونك فهمت لا كيسيون تاع كي قال لك في عمرك فهمتها، قاعده تجيب لي نيميرو بصح ماهيش قادره تكونستري فراس، عندها انومي ماهيش قادره تسمي الحوايج. بار كونتر الاخر لوم عنده لا فازي دو فيرنيك، دونك المهم يهضر برك ماهوش فاهم ما با واش قال له، دونك هو سقسى حاجه ريبوند له حاجه اخرى. دونك عنده انفليات لوغوري،
Donc, c'est les types d'aphasie. Donc, c'est le premier titre, les fonctions supérieures, je prends l'aphasie. Deuxième chose, c'est l'apraxie. Praxie, c'est les gestes et les actions. L'anomalie, c'est apraxie. Apraxie, c'est l'impossibilité de réaliser des gestes et des actions acquis pendant l'apprentissage. C'est-à-dire des gestes simples, mais moi, je vais vous donner des exemples. Alors qu'il n'existe aucun problème moteur. C'est-à-dire, il y a des gestes simples. Moi, je vais vous donner des gestes simples. Il y a trois types. Dans l'apraxie idiomotrice, idiatoire, idiomotrice et constructive. La praxie idiatoire, c'est une atteinte des activités de manipulation des objets. C'est-à-dire qu'il n'arrive plus de faire des gestes simples. Par exemple, ouvrir la serrure avec la clé. Ou là, ouvrir une boîte de conserve avec l'ouvre-boîte, même chose. Dans la lésion, elle est temporale. Donc, c'est une apraxie idiatoire. Moi, je cadre. مالغي ما عندوش باراليزي تاع يد ولا عادي يحرك يده نورمال بصح لو جات سامبل هذا تاع يحل الباب ماهوش قادر يديرو هنا سي الابراكسي ايدياتوار لابراكسي ايديو موتريس ال كونسيرن لي جاست سامبوليك كون كو نو زوتيليزون بور سينيفي اي ديكري اون اكسيون بار اكزومبل لي جاست دو لا ما بور سالوي كالكان ولا جاست بور كي سينيفي لو روفي دو فار كالكو شوز هنا ماهوش قادر تقول بار اكزومبل دير هذا لو جاست تاع سالي كالكان ولا تحي ولا دير باي باي ولا ماهوش قادر يدير ديما في لو كا وين ما عندوش باراليزي يقدر يحرك يدير بصح لو جاست هذا يدير كلش بصح لو جاست هذا ماهوش قادر يدير هنا سي لابراكسي ايديو موتريس لا ليزون لي باريتال لو لو باريتال لو تروازيام داني تيب دو لابراكسي سي كونستركتيف ديفيكولتي ا ديفينير ان ريلاسيون انتر لي زوبجي اتان دي فونكسيون visio-spatial. On a par exemple l'exemple type c'est le difficulté d'habillage. T'as-tu par exemple une veste ou la trique ou là, mais impossible de le sou. Mais quand je le sou ou la serviette ou la même chose. Moi, une difficulté d'habillage, non la lésion est pariétale aussi. Donc, je fais des fonctions supérieures, la phasie, la praxie, photo, la gnosie, la difficulté ou là, la non reconnaissance des objets. Gnosie sans a. Gnosie, c'est la reconnaissance des objets, des mondes extérieurs en utilisant l'un des cinq sens. Agnosie, il y a l'incapacité de reconnaissance et de la perception sensorielle. Quand on a les cinq sens, soit par le tact, l'ems, ou là par la vision, ou là par le goût, ou là, en utilisant l'un des cinq sens. On a fait trois types, une agnosie visuelle, ou la asomatognosie, ou la perte de mémoire topographique. L'agnosie visuelle, il est incapable de reconnaître par la vue certains objets. Ça veut dire que, par exemple, un flash disque, par contre, quand il y a un chiffre, il y a une lettre qui est un visage, ou des photos d'un chat, ou des choses simples, il y a des choses simples, mais il y a des choses simples. On a une agnosie visuelle. On a une mèche anomique. Il faut faire la différence entre anomie et agnosie visuelle. L'autre, la femme qui a l'anomie, تحسب لي على بالها واش هي الحاجه هذيك تاع لو ريسبيراتور مي ماشي قادره تسميه بصح حنا بار كونت انا تقول قادر يسميك حوايج اخرين تنعت له ان شاي يقول فاتير صدر اغنوزي فيزيو مش ما يعرفهاش خلاص لا سوماتوغنوزي تروب دو ريكونيسونس دو شيما كوربورال سي لا ميكونيسونس دي بارتي او لا توتاليتي دو كور اكزومبل ايمي نيجليجونس يقول لك نص هذا الدروا تاعي خاطيني سي نيجليجونس ايمي نيجليجونس غوش بار اكزومبل يقول كي دي هذه خاطيتني مش تاعي نقولوا هذه ثاني قلت ماشي تاعي مثلا يد ولا رجل ولا لي ميكور تاعو غوش كامل يقول هذا خاطيني هذه سيت ان اسوماتوغنوزي لا بيرت ميموار توبوغرافيك اللي انكاباب دو سوريونتي دون ليسباس بار اكزومبل هو مثلا في دار عمود تقول له وين راك ما على بالوش هنا اللي انكاباب دو سوريونتي دون ليسباس ما على بالوش وين راه هما لي فونكسيون سوبيريور عندنا لاغنوزي la phasie, la praxie et la gnosie. Est-ce qu'il y a des questions en arbre de ma photo ou l'extrémité céphalique? Les fonctions supérieures, je m'accueille des questions de votre groupe. Femme-toi. فهمت ولا لا
D'accord, qu'on passe. On a l'examen neurologique, les fonctions supérieures, mais on a l'extrémité céphalique, je fais les paires crâniennes. On a fait 12 paires crâniennes. On a fait les choses à l'obtention de 12. Quand on a de la phrase, on a développé la phrase de Saadou pour faire une abréviation, il a les 12 paires crâniennes. On a la phrase de Khayertana, Omar oriente Osama to the African Federation Volleyball gratuitement, vont accompagner Hussam. La première lettre de chaque mot, standard. A, Omar a aussi l'olfactif, le nerf olfactif. Le 2, c'est le nerf optique. Le 3, c'est l'oculomoteur commun. Et le 4, c'est le 4, c'est le trochlear. Le 5, c'est le trigémo. Le 6, c'est l'abducens. Le 7, c'est le facial. Ou à 4, c'est le nerf. Donc, chaque lettre d'un mot, la première lettre d'un mot, c'est un nerf crânien. Nous avons le nerf olfactif. On a le patient Robac, je vais faire l'examen des paires crâniennes, je vais est-ce que les nerfs fonctionnent ou non. Nous avons l'examen le nerf olfactif. Qu'est-ce est-ce que le nerf olfactif il fonctionne ou non. Nous avons le crâne. On met deux choses qui aiment par exemple le café, حليب ou la riche ou la mais même aïe la mazhar ou la aïe chose qui a la riche on le met dans les yeux on met deux on met deux avec la riche le chemin on ferme le narine par narine c'est-à-dire par exemple on ferme le narine droite on met deux la riche la gauche on a la même chose mais ici si ça tourne dans le temps pour savoir la riche on a dit une pause mi si ça marche pas c'est une anose mi mais il faut d'abord éliminer une cause locale, c'est-à-dire demander AVORL avant de dire que c'est une atteinte centrale, des nerfs olfactifs. Je connais un exemple de l'atteinte ORL, tu as une anosmie ou une hyposmie. As-tu l'exemple d'une atteinte locale où le patient est cadré chez Mirreha? Rhinite, oui, par congestion nasale. Ou l'exemple le plus fréquent, d'accord, la pandémie COVID. Mais l'atteinte COVID, mais quand des études, le nerf il est atteint, c'est une atteinte locale. Donc, ce sont les cellules systenticulaires, les billes, les neurones, mais les gaz. Donc, moi, une cause locale. Cause locale qui m'a comme c'est une rhinite. كون كون واحد الزداد ولا عنده كونجيسيون نازال مش راه يشم بصح تي كوز لوكال اللي عنده موندي افي او ار ال كيدير الاكسبلوراسيون او ار ال ولا تكون ان اوبستريكسيون نازال بار مال فورماسيون ولا ان كوري ترونجي ولا اي حاجه في الني تاعو لوكال مون فيش حتخليه يشم دونك حتكون ايبوزمي ولا انوزمي دونك لاتانت اللي لوكال وماهيش سونترال نفوتو لو دوزيام نار سي لو او لو نار اوبتيك. Nerf optique, on explore trois choses. La V, c'est l'acuité visuelle. CV, c'est le champ visuel. Et le fond d'œil. On a beaucoup plus de spécialités, mais on a comme des généralistes. L'acuité visuelle, tout simplement, tu peux aller par exemple un mètre ou là, ou tu mets les doigts tag. Ou le hipsebik, d'ahado, ou le hipsebik. Dire œil pareil. اذا لقيتو ماشي يشوف مليح كي تبعد له انا دوموندي سا افي اوفتالمو اليميني كوز لوكال باش تقدر تقول لي اي ناتان دي نار اوبتيك لو شون فيزيال كيفاه نكزاميني هاي لا فوتو هنا دونك هنا لو شون فيزيال سي تو سكون فوا ان ريغاردون تو دروا دونك هذه ولا باغ اكزومبل هزو هذا اللي راح يكزامينيها هذا راهو يشوف تو دروا ديريكتومون لو شون فيزيال وش هو الحوايج اللي راهو يشوف فيه اش توراه في لو شون اللي راه فيه لي دو دوات الحوايج اللي يشوفهم هنا كامل هذوك هما لو شون فيزيال باغ اكزومبل تكون انتوما في لا كلاس تاع الياسان باغ اكزومبل وتوقفوا قدام لو طابلو تشوفوا لو طابلو تو دروا الحوايج اللي راك تشوف فيهم كامل على الكوتي تاعك دروا اي غوش باغ اكزومبل تشوف البيرو تشوف لابور تشوف كذا هذاك هو لو شون فيزيال تاعك دونك فان اكزامينيو L'examinateur se place à moins d'un mètre en face des patients. Donc, il m'arrose l'examinateur là-bas. Et lui demande de fixer son nez sans tourner la tête. Donc, il faut que je le mette. Donc, il faut que je le mette.
L'examinateur place un doigt de chaque main aux extrémités de son champ visuel, qui m'a rendu l'examinateur, non? Et elle demande au patient si l'un des doigts bouge. تبدأ تحرك يدك هنا وتقوله أسكو راه يتحرك ولا قادر هنا كي دير يديك هكا قادر هنا هو مازال ما تخرجش لو شون فيزيال تاعو يقولك مانيش نشوف فيهم وتبدا تحرك ميديالمون وتقول له اسكو كي يشوفه يتحرك يقول لك بلي راه يتحرك هذاك هو لو شون فيزيال تاعو اون روبروشون بروغريسيفمون لي دوا دو سونتر هنا واش نحوسوا لي زانوما اللي قادر نلقاهم في لو شون فيزيال لا سيسيتي تقدر مش يشوف خلاص ولا دي زيمي انوبسي سيتي لي مي انوبسي هما دي زانتانت في لو شون فيزيال باغ اكزومبل تيكون نص لو شون فيزيال برك ما يشوفش فيه ولا كوادر انوبسي دوك نعطيكم فوتو هنا هذه سين ايمي انوبسي بي تمبورال هنا الميكانيزم شويه ديتاي ما تعرفوا باكش لي مي انوبسي صدر كيما هنا سي لاي دروا وهذه لاي غوش هنا راوي في لاي غوش شوف هنا عنده سي سي تي في لاي دروا هنا عنده ايمي انوبسي صدر نص لو شونتا مش يشوف به منا لي بي تمبورال هنا ثاني ايمي انوبسي مي هنا لي اومولاترال سي لا لا فاموز اش ال اش سي لي مي انوبسي لاترال اومونين هنا كوادرا انوبسي صدر ان كوادرو هنا ماهوش يشوف لو شون فيزيال وهنا سي الاشالاج غوش ايبارنيو لا لا فيزيون ماكولا لا ماكولا تاعو يشوف بها نورمال دونك هذا هو هذا لو شون فيزيال Et le fond d'œil. Le fond d'œil fait partie de l'examen clinique. Moi, je suis examen complémentaire pour l'ophtalmologue. Le fond d'œil, c'est un examen clinique où il déroule le généraliste par un ophtalmoscope, tout simplement, où il fait l'examen de la pupille. Le fond d'œil, donc on explore la pupille, les bords flous, donc on a un flou papillaire qui oriente vers une HIC. C'est l'hydrocéphalie ou l'hypertension intracrânienne, une hypertension intracrânienne. Ou il y a quand les bords de la pupille sont effacés carrément, on a un œdème papillaire, c'est une HIC importante, c'est-à-dire une hypertension intracrânienne très importante. Là, il faut intervenir. Donc, je fais le nerf, le premier nerf, je fais le deuxième nerf optique, l'acuité visuelle, champ visuel, fond d'œil. Il faut tous les trois nerfs chacun. Le 3, le 4 et le 6. Le 3 est le haut oculomoteur commun. Le 4, c'est le trochlear. Et le 6, c'est l'abducens. Donc, le nerf moteur oculaire commun, le nerf trochlear ou la patitique et le nerf abducens. Je vois ça, les mouvements, les muscles externes de l'œil. Maintenant, le droit supérieur 3. Énervé par le 3. Le muscle droit supérieur énervé par le 3, le mouvement vers le haut. Vers le haut latéralement. Ou là, vers le haut médialement, c'est l'oblique inférieur énervé aussi par le 3. Le droit médian, énervé par le droit, il dirige un mouvement médial vers l'intérieur. Ou là, énervé par le 3, c'est le droit inférieur. Et c'est la vision en bas et en dehors, le tête ou le barra. Donc, il est énervé par le 3. On a le droit supérieur, le droit inférieur, le droit médian et le droit inférieur. Il est énervé par le 6, c'est déjà sur l'abducens, donc il est l'abduction. Abduction, c'est-à-dire que c'est latéralement. Là, il est le globe oculaire, il est latéralement, il est l'abducens. Je fais abducens, abducis, c'est le nerf 6. Abduction, il est le globe oculaire latéralement. Ou adna l'oblique supérieur énervé par le 4. Le 4 est le nerf patitique, c'est le fameux nerf de la vision de la descente des escaliers. Qui dit les escaliers, qui chauffe le tête. Donc le tête immédiatement, c'est le nerf patitique. Donc le double 3, le nerf oculaire moteur commun. Il possède deux contingents, l'extrinsèque et l'intrinsèque. L'extrinsèque, je fais les muscles liés énervés, le 3. On a l'oblique inférieur, le droit supérieur, le droit inférieur et le droit médian. Donc, le droit inférieur qui fait intérieur, par exemple, qui fait l'adduction. Le droit supérieur fait l'élévation du globe oculaire et le droit inférieur fait la baisse du globe oculaire. L'oblique inférieur fait l'élévation plus adduction. Oui, il énerve aussi le relevé de la paupière.
انا كنت نقولوا على وان نقراو هذا ولا لا ولا لازم تحفظها باش من بعد كيكون عندك لاتانت في لو غلوب اوكولير واش قادر يهز كيديروا ليكزامان كلينيك على بورسويت اوكولير واش معناتها بورسويت اوكولير كيما كان قبيلت في ليكزامان دو شون فيزيال هنا بصح ما ديرلوش هاد لي دو دوا كله فيكسي لاتانت تاعك ودير له تقفل له عين باغ اكزومبل تقفل العين هذه وتحط لو دوا تاعك هنا مع لوني وتحرك وتقول له تبعني بعينك صدير يتبعك بلو غلوب اوكولير تاعو تديها في السونس هوريزونتال دونك لاتيرالمون ايميديالمون ومن بعد في السونس فيرتيكال الفوق والتحت هنا تعرف بعد اذا مش قادر يطلع ولا مش قادر يهبط ولا مش قادر يروح لاتيرال ولا ميديال لازم تعرف لو نار لي دغاس ولا لو ميسك لي دغاس كي تعرف لو ميسك تعرف لو نار عليها نقراو لا سيميولوجي دي بيركرانيال دونك هادو لهم لي ميسك لهم واش يديروا لي موفمون تاعهم رانا مع لو تروا لوكيلر كومون le droit, une fonction extrinsèque, les muscles extrinsèques, ou une fonction intrinsèque. Les muscles intérieurs de l'œil, c'est l'iris, responsable de du diamètre pupillaire. Le diamètre pupillaire, c'est-à-dire la midriase et la myosis. Une branche parasympathique cheminant dans le droit intrinsèque. Parasympathique, il dit que la myosis. Il est testé par les réflexes photomoteurs. Je mets un photomoteur, donc j'ai un œil dans l'œil, tu fais l'œil. ودير له مثلا بالان سورس ديمير ولا الفلاش تاع التليفون ولا وتشوف لو ريفلكس فوتوم اذا كان نورمالمون كون ديلاتاسيون اذا ما كانتش لا ديلاتاسيون اللي هي لا ميدرياز نقولوا لها اون دي ستينابوليس ابوليسيون دي ريفلكس فوتوم دونك ماهوش رياجي مع لا ليمير دونك هذا لي تروا لو كاسي اللي قلت لكم لنا لا ديسون دي اسكالي كاري بيرمي دو ريغاردي اون با اي اون ديدون Et le 6, c'est l'abduction du globe, donc le mot abducence. Il fait l'abduction du globe par le muscle droit externe, donc il dit latéralement. Et son atteinte donne un strabisme convergent. Convergent, divergent. Convergent, c'est-à-dire qu'il est médialement, le strabisme convergent. Donc le globe oculaire est médialement. Alors, quand on a le 6, c'est dire l'abduction, il est latéral. كي دياس لو ميسكل هذا موش انيرفي صدير موش يخدم لي باراليزي دونك لو ميسكل هذا هو اللي حيدي القوه كامله كي تكون محصله القوه تاعهم صفر لي غلوبوكولير يكون في النص كي تباراليز هذا ولات القوه كل داها لو ميسكل انترن دونك صراو استرابيزم كونفيرجون دونك هذا الاسترابيزم كونفيرجون دونك هذا لي تروا نار تاع لي غلوبوكولير نفوتو لو سانكيام نار سي لو نار تريجيمو سي تان نار ميكست le 5 standard mixte, un de deux fonctions, motrice et sensitive. La fonction motrice, c'est les mouvements d'ouverture et fermeture de la mâchoire par les muscles masséters, donc M c'est les muscles masséters, et la déduction. La déduction va faire le mandibule taou, le sens de latéralité, c'est-à-dire la déduction. Quintesté ou la fonction motrice, c'est le trigémo, on lui demande de serrer les dents, ce qui donne une contraction des masséters, qui m'a fait la photo que tu fais. Demander de serrer, on lui demande de serrer les dents ou il la bouche taou on me sonne une contraction des muscles masséters et d'amal gna contraction unilatérale ou une mèche contraction donc on gole une paralysie ou le croc le corps d'état par atteinte de trigémo dans sa fonction motrice la bouche elle est déviée du côté paralysé lors d'une atteinte unilatérale qui te confère atteinte unilatérale c'est-à-dire un seul nerf gna une déviation de la bouche vers le côté atteint. La fonction sensitive de trigémo fait trois branches. Hadou, là, comme je vous fais. Le nerf ophtalmique V1. Donc, c'est la sensibilité. Non? Donc, la sensibilité fait de la région. Il faut que l'œil ou le nez ou l'extrémité céphalique. Donc, la première branche, il y a le nerf ophtalmique. Le nerf maxillaire, pardon. Quel est-ce qu'on a maxillaire supérieur ou un maxillaire inférieur? وكاين اللي يسميه مونديبيلار وفي 3 V2 سي ماكسيلار في 3 سي مونديبيلار دونك هنا كومون اون تيست لا فونكسيون سونزيتيف سي بار لو تاكت سوبرفيسيال جيب طرف قطن ولا كومبراس وتفوت لو تاكت سوبرفيسيال تشوف اسكو يحس ولا لازم ريجون بار ريجون وتعرف شنو ريجون ديالك دروا او غوش ونديرو لي ريفلكس كورنيا هذا لي ريفلكس كورنيا بار ان بود كوتون ولا كومبراس Normalement, في l'état normal, qui dit que tu as la cornée, c'est un larmoiement. C'est un réflexe عادي. Et si tu as un larmoiement, c'est l'abolition des réflexes cornéens. Donc, c'est le cinquième paire crânien. Je fais donc six paires crâniennes.
شفنا ال1 و 2 وهزينا ال3 و 4 و 6 مع بعضهم تاع العين وشفنا لو 5 هو تريجيمو شفنا بلي عنده فونكسيون موتريس تاع لي ماسيتا وشفنا بلي عنده فونكسيون سونزيتيف في هاد لا فاس فيها 3 برونش نفوتو لو 7ييم نير سي لو نير فاسيال كاين لو فاسيال سوبيريور وكاين لو فاسيال انفيريور لا ديفيرونس بيناتهم سي كو لو فاسيال لو نير فاسيال سوبيريور لو نوايو تاعو لي انيرفي بار لي دو زيميسفير Les deux hémisphères cérébraux, droit et gauche. Ou le fascial inférieur, il est énervé par l'hémisphère contralatéral, une seule hémisphère. C'est pour ça qu'on a soit une atteinte PFP ou le PFC. PFP, c'est la paralysie faciale périphérique ou la paralysie faciale centrale. Le double périphérique. La différence bien atteinte, le périphérique... Pas de stimulation, il gâche le fascial supérieur et le fascial inférieur. D'accord. Ou il touche tout le visage. Ou qu'on a fait, il y a un défaut de fermeture d'un paupière. Tu peux le faire dans l'œil, tu peux le faire dans l'œil. Un c'est une atteinte du visage supérieur qui me fait la paupière. Ou donc, madame supérieure est alliée associée à l'inférieur, c'est une paralysie périphérique. Donc, tu vois la paralysie centrale, tu fais la différence bientôt. La paralysie faciale centrale, elle empêche uniquement la stimulation du nerf facial inférieur. Pourquoi? Parce que l'hémisphère contralatéral suffit pour le facial supérieur. Alors, le facial supérieur, le noyau tau, il est énervé par les deux hémisphères. C'est-à-dire qu'il y a une atteinte de l'hémisphère droit. Par exemple, une AVC ou le sang au chien avec la région, elle dit que ce sera une paralysie. Il sera paralysé du côté droit, le côté gauche est énervé le supérieur. Parce qu'il est énervé le fascial inférieur. Donc, l'atteinte centrale, l'atteinte centrale qui trouve l'atteinte le cerveau, l'un des hémisphères cérébraux, le supérieur est dirigé par la fonction de l'hémisphère, l'autre, c'est mais l'inférieur, là, l'inférieur est énervé par un seul hémisphère. Donc, le droit est énervé par le gauche, et le gauche est énervé par le droit. C'est pour ça que la fascial qui trouve maintenant. Une atteinte des faciales inférieures, c'est une paralysie centrale parce que le supérieur a déjà la fonction de l'hémisphère de l'autre. Donc il touche que le visage inférieur. Il n'y a pas d'effacement des rides frontales. Je mets les rides frontales qui te ramènent les rides frontales. Je vais vous faire une question. Avec force, vous pouvez me faire une vidéo. Je vais vous faire une question avec force. Normalement, dans l'état normal, il y a les rides. هنا راه حنا دايرين راسمين وحال العينين بصح لا في ليكزام كاينين دو لوق في العينيك بقوه يقفل العينيك بقوه في لي طون نورمال يكونوا لي ريد هنا وهنا كيما تلقاش لي ريد ستادير عندك باراليزي تاع لي ميسكل هذا عليها ما صراوش لي ريد فرونتال دونك سي ان باراليزي دونك بصح صرا في البيريفيريك البيريفيريك اللي كنت فيه صرا اون اتان دي طاج سوبيريور لي طاج انفيريور بصح سونترا كنا اتان لي طاج انفيريور دونك با ديفاسمون دي ريد فرونتال دونك عادي لي ريد تلقاهم نورمال Et pas de signe de Charles Bell. How le fameux signe de Charles Bell. C'est une déviation du globe oculaire en haut et en dehors. Avec visibilité anormale du blanc de l'œil. Ah, la définition de l'œil. C'est un signe pathognomonique de la paralysie faciale périphérique. Elle a atteint l'étage supérieur de la face. Ou madame qui a atteint l'étage supérieur, donc on a une œuvre périphérique. Centrale fait vers l'inférieur. Ou l'inférieur, je fais. Je mets les signes de l'inférieur, attraction de la bouche vers le côté sain, ou là, effacement des plis nasogéniens, ou le pli nasogénien. Là, tu as effacé. Donc, attraction de la bouche vers le côté sain, mais je atteins. C'est-à-dire, il y a la bouche à droite, mais il y a la paralysie à gauche. Ou là, il y a la bouche à gauche, mais il y a la paralysie à droite. Ou on a l'effacement des plis nasogéniens du côté sain, pardon, du côté paralysé. Qui maintenant, on a la paralysie à l'ébène du côté gauche de le patient. Voilà. Donc, on a l'effacement des rides, on a c'est une PFP, c'est une paralysie faciale périphérique. On a l'effacement des rides, on a l'effacement des plis nasogéniens, on a des mèches déviations de la bouche, c'est une ouverture de la commissure labiale. C'est la déviation qui fait le gawa. Soit à l'inspection, soit en goulou des gonflements ou l'assifflement, goulou saffar. Quand goulou saffar, la bouche elle va se dévier sur le côté là. Donc la déviation de la bouche se fait vers le côté sain, mais l'effacement des plis nasogéniens se fait du côté paralysé. À l'effet central, c'est maintenant les signes, c'est normal. Ou périphérique, on a les signes quand même.
دونك سي اون في ريزومي قلنا لو فاسيال سوبيريور انفيريور وش هي لا ديفيرونس بيناتهم قلنا بلي عندنا دونك عندنا باراليزي بيريفيريك باراليزي سنترال بيريفيريك يبقى سو لي دوز ايطاج دونك لي سيني كامل نلقاهم سنترال يبقى غير ليطاج انفيريور ليطاج انفيريور فيه دو سيني لا ديفياسيون دو لا بوش ليفاسمون تاع البليناز وجينيا دونك هنا لو تيريتوار انفيريور يتقاس في لا باراليزي بيريفيريك في سنترال بصح لو سوبيريور يتقاس غير في بيريفيريك في ليطاج انفيريور باش نحوسو بلا نبداو بالسوبيريور سوبيريور شمال لي سيني كلينيك نحوسو عليهم اون ديموند دي باسون دي فيرمي فورتمون لي زيو كيما قلت لكم قبيل تقفل عينيه بقوه اون فافوار لي فاسمون دي ريد فرونتال كيما هنا نلقاو اوكليزون بالبيبرال انكومبليت يقفل عينو بصح مش قادر يقفلها كوم كيما هذه لو شارلز بيرد هنا كاين ريسك دو كيراتيت صافي مش قادر يقفل عينو دونك قادر يدخل لي كوري طونجي صارو كيراتيت انفيكسيون دو لا كورني ou les signes de Charles Bell. C'est dans l'étage supérieur. Donc, il y a un signe qui est atteint dans l'étage supérieur. Maintenant, atteint dans l'étage supérieur, on est dans le périphérique. Et dans le signe, on est dans le normal. Ou le signe est dans l'étage inférieur, qui est l'attraction de la bouche vers le cortex ou l'effacement des plis dans le génie, mais on est dans le central. L'examen de ça, donc, on lui demande de relever les sourcils, effacement des rides. On lui demande de fermer les yeux, ne peut pas fermer l'œil paralysé. في اللي يريد سواء تقول له يهز لي حواجبو يهز حواجبو الفوق هكا سواء تقول له اقفل عينيه بقوه دونك في دوز اكزامين نقدروا نشوفوا اللي يريد فرونتو كي نقول له اقفل عينيك شوفوا لوي اللي ما تقفلش سي لوي باراليزي لو سيني دو شارلز بيرل وال لو بلينز اونجينيا ابولي اون لوي دوموند دو سورير ولا دو سيفلي دو سورير لا بوش اي لا لونغ فون ديفيي فير لو كوتي سان كي نقولوا له سيفلي اي ني بي با ا كوز دي ديفيسيت مسكولار مش قادر يصفر مسكولار دو لان دي كوتي دونك هذا عنده باراليزي في كوتي هذا دونك يا تقولوا صفر ما يقدرش يصفر دونك هذا واش عندنا في لو نير سبت دونك لو نير ويت لو كوكليو فيستيبولار فيه لو كوكليو فيه فيستيبولار دونك لا فونكسيون اوديتيف اي لا فونكسيون فيستيبولار اوديتيف سهله دير له ان سون قدام ودنو وتشوف باسكو راه يسمع ولا باغ اكزومبل شي شوطي تهضر بلا عقل قدام ودنو وتقول له واش قلت لك هنا باش تيكسبلوري لا فونكسيون اوديتيف فيستيبولار راح نحوسو على لو سيندروم فيستيبولار لو بيريفيريك وعندنا لو سنترال لو بيريفيريك بار اتان دو نوايو دي نار اللي لقاو لي نوايو دي بار كرانيير لا باكو بلي راهم في لو ترون سيريبرال سوف لو لا بريمير لا دوزيام بار سادير لولفاكتيف اي لوبتيك هذوك راهم اوريجين سيريبرو اسمهم دي فونير كرانيا الباقي راهم في لو نوايو تاعهم في لو ترون سيريبرال ولا اتان دي نار دونك هنا سي سيندروم بيريفيريك وعلى بالكم باللي لو نار يتحكم فيه لو نوايو تاعو اللي راهو في الترون سيريبرال لو نوايو تاعو يتحكم فيه النار واحد اخر راهو جايه من لو سيرفو سميو لا كوموند سيبرانيكليير فوق لو نوايو جاي من السيرفو اذا كانت لاتان سيبرانيكليير معناها في لو سيرفو ستي سيندروم فيستيبولار سنترال واذا كانت في لو نوايو صافي في الترون سيريبرال ولا في لو نار معناها لو سيندروم فيستيبولار لي بيريفيريك في لو كا دي بو اكوزي ولا سيرديتي صافي كي درتو كي شي شونتي هضرت بالعقل سوا ديجا بوقت باش يقدر يسمع ولا سمع شويه وشي ما سمعش ولا ما سمعش خلاص سيرديتي هنا الفو ديموندي افي اورا كيما درنا قبيل افي اورا في لو نار اوف اون فاكتيف هنا ثاني لازم افي اورا بور اليميني اون كوز لوكال باغ اكزومبل ان بوشون دو سيريمان ولا ان اتان دو تامبون ولا دونك هادو لي كوز لوكال حتى صار سيرتيتي بصح ماهيش معناها بلي عندنا ان كوز اتان دي نار سي ان كوز لوكال عليها لازم اكسبلوراسيون او ار هنا في لا فونكسيون اوديتيف لا فونكسيون فيستيبولار كيفاه نتستي ولا كيفاه نوسعو عليها عندنا لي سيني سوبجيكتيف واش معناتها سوبجيكتيف واش معناتها اوبجيكتيف سوبجيكتيف هما لي سيني اللي يقول لك عليهم المريض دونك يجي يقول لك الطبيب عندي راسي سطار عندي الدوخه انا نحكي جينيرال ماشي كيف سندروم فيستيبولار باش نشرح لكم سوبجيكتيف يقول لك انا دوخ ثاني تقيت ثاني كذا هنا باش نعطيكم نقطه مليحه هنا في السوبجيكتيف كي تكتبوا لوبسيرفاسيون ميديكال في الانتيروغاتوار مثلا يقول لكم الطبيب عندي يقول لك المريض انا تقيت ولا عندي الدوخه ولا ما تكتبوش لي سيني كلينيك اي بريزون دي فيرتيج لا كتبوا نوسيون دو فيرتيج نوسيون دو دولا ديما يسبقوها بنوسيون نوسيون معناها سيني سوبجيكتيف معناها هو اللي قال لي ومن بعد راه نحوس انا لي سيني اوبجيكتيف بار ليكزامان كلينيك عليها كنا نقراو رانا نقراو في ليكزامان نورولوجيك وما نحوسو على لي سيني اوبجيكتيف هنا في السيندروم فيستيبولار لي سيني سوبجيكتيف راه يجيو لك عندي فيرتيج عندي الدوخه دوك الدوخه هذه عندنا زوج انواع سوا سان غران فيرتيج روتاتوار فريمون سان فيرتيج امبورطون وين ما يقدرش يحل عينيه
هنا رانا في البيريفيريك، سيندروم فيستيبولار بيريفيريك، مع اتان دي نوايو ولا دي نار. اذا سي تان سيندروم ان تيب دانستابيليتي، صدر شويه دوخه خفيفه هكا برك عادي، سي تان سيندروم سنترال. لي سيني اوبجيكتيف اللي حنحوسوا عليهم، حنا نحوسوا على ديزيكيليبر. ديزيكيليبر هي في ليكزامان لا بوزيسيون دوبو، نحوسوا على ولا لا مارش، نشوفوا اسكو عنده ان ديزيكيليبر ولا لا. نحوسوا على النيستاغموس، كاين فيديو دوك نشوفوا تاع لي نيستاغموس. لي نيستاغموس شي واش سون دي بتيت سكوس دو لاي كي بوج كي سو بوج سون زاري، دونك لو غلوب اوكيلار يتحرك سون زاري، سواء في السونس هوريزونتال دونك غادي فيبري شغل لي فيبري في السونس هوريزونتال ولا في السونس فيرتيكال. سو سون دي موفمون انفولونتير، قادر يكونوا سبونتاني، قادر نبروفوكيهم حنا. كيف نبروفوكيهم؟ بار لا بورسويت اوكيلار. نقول لكم اش معناها لا بورسويت اوكيلار، نرجع لا فوتو تاعنا هنا. لا بورسويت اوكيلار هو لو باسيون تقفل له عين وتحط صبعك مع في لو ميم نيفو تاع لو ني تاعو وتبدا تحرك فيه، هذه هي لا بورسويت اوكيلار، صدر يتبع صبعك. دونك نحوسو على نيستاغموس بار لا بورسويت اوكيلار، نديروها اوريزونتالمون صدر هكا، ومن بعد فيرتيكالمون نطلعو نهبط صبعي ونقولو يتبعني. اذا في لا بورسويت اوريزونتال صرا دي سكوس اوريزونتال ولا اوريزونتال روتاتوار، هنا سيندروم فاسيبلار بيريفيريك. اذا درت لا بورسويت اوريزونتال وعادي تبع صبعي ورجع لو غروب تاعي لو سونتر نورمال، هنا ما كاش نيستاغموس اوريزونتال، نروحوا لا بورسويت اوكيلار فيرتيكال، نطلع صبعي من بعد نهبطه. اذا طلعت وهبط صرا لا صرات صرا نيستاغموس فيرتيكال، صدير قاعدين قاعد لاي تاعو الفي دي سكوس دون لو سونس فيرتيكال. هنا سيندروم فيرتي باردون فيستيبولار سونترال. من بعد لا بوزيسيون دوبو بي جوا، هنا باش نحوسوا على ديزيكيليبر تاعنا. دونك لو نيستاغموس فهمتو بار لا بورسويت اوكولار، نديروها اوريزونتالمون نديروها فيرتيكالمون، و لو ديزيكيليبر سي لا بوزيسيون دوبو، يلصق رجليه مع بعضهم بي جوا و نخليه واقف بوندون 30 سكوند. اذا كانت انصابيتي دون تو لي سونس، تقدر مش قادر خلاص يحكم الوقفه، هنا لي سونترال. اذا عنده ديما كل ما نعاود ليكزامان قاد ديفياسيون في لو ميم كوتي، ديما يروح كوتي دروا بار اكزومبل ولا كوتي كوش، من بعد نعاود يروح كوتي كوش، نعاود يروح كوتي كوش، هنا دون زان سيل سونس سي ان بيريفيريك. مي اذا كل مره يروح للجهه صدر فون تو لي سونس، سي ان سيندروم فيستيبولار سونترال. دونك راكم نورمالمون راكم تتبعوا. دونك رانا في لويت لو كوكليو فيستيبولار، شفنا لا فونكسيون اوديتيف و لا في او ار ال، ورحنا شفنا رانا نحوسوا الفيستيبولار، قلنا كاين دي سيني سوبجيكتيف هي الدوخه، من الدوخه بعد نقدروا نعرفوا اسكو لي بيريفيريك لا سونترال، و سيني اوبجيكتيف لي ديزيكيليبر، بلي ديزيكيليبر نقدروا نعرفوا اسكو سونترال لا بيريفيريك، و لو نيستاغموس نحوسوا عليه حنا بار لا بورسويت اوكيلار، ومن لو تيب دو نيستاغموس نقدروا نعرفوا اسكو لي سونترال لا بيريفيريك. هنا يقول لك سي لو سيندروم فيستيبولار الي مونديري، صدر موش امبورطون بزاف، اون نو فوا اوكان سيني، دونك اون في لا مانيفر دو رامبرغ. مانيفر دو رامبرغ شو هي؟ دوك شوفوا ثاني ان فيديو، سي بوزيسيون دو بو بي جوا و ليكزاميناتور نقابلو، سنديرو لا فيديو باش تفهموا لي خير. دونك انا بلا ما ديرو لي سون، دونك هاي هادي بوزيسيون دوبو، لي بي جوان، لي بي تاع جوان، لي بوزيسيون دوبو، ونخليه 30 سكوند نشوفو. سوا تكون عادي، دونك لو سيجي نورمال راه ما يكون عنده حتى ديفياسيون، يبقى هكا. سوا خطرة يروح كوتي دروا، من بعد نعاود له يروح كوتي كوش، نعاود له يجي لقدام، نعاود له يروح للورا يطيح، دونك هنا دون تو لي سونس. سوا كل ما نعاود يروح بان سول كوتي، دونك هذا pour la recherche des déséquilibres, la manœuvre des index. Neuf ça, position debout, pied joint, on gagne loin neuf le même niveau, on dit index, mais à l'index, on goûte l'offre unique. Alors, on a l'examinateur, on met le bureau. Voilà, l'examinateur est prêt, on chauffe. Alors, on fait le patient. ونشوف اسكو كاينه ديفياسيون. جينيرالمون لا مانيف دي زاندكس نديروها وين تكون ديفياسيون خفيفه، ما تكونش هكا امبورطونت، مي بيس امبورطونت راه يتبان ديجا في لا مانيف الاول اللي درناها تاع يكون واقف ويروح كوتي لاترال. مي اذا في الاولى كان نورمال نفوتو لا مانيف دي زاندكس نلقاو اون لاتيراليتي خفيفه،
دونك بارابور لي زاندكس تاعنا دونك حطوا اندكس مع الاندكس وشوفوا اسكو الاندكس تاعو يتحرك ولا ما يتحركش دونك سي صاروا نافرتي زاندكس مانا دي زاندكس دونك على ريشارج دي ديفياسيون لا تراجي دي كور كيما شفتوها لا ديفياسيون سي في فال هنا علاه قلت لكم قلت شفاو بلي هنايا في الفاسيال لو سات لا بوش لا ديفياسيون تاعها فير لو كورتيسان وهنا في 8 La déviation par le corps, mais je la bouche, le corps, c'est-à-dire la latéralité du corps, elle se fait vers le côté atteint. Maintenant, il va râler à droite, ou le côté paralysé, ou à droite. Par contre, là, il a la bouche à droite, mais le côté paralysé, ou à gauche. Donc, là, le coquillon vestibulaire, il faut que le 9 et le 10, l'exploration se fait simultanément. Le nerf grossopharyngien, le 9, et le nerf vague, c'est le 10. Les signes subjectifs, il y a un trouble de fondation, vous connaissez pas le nadir. Ou la déglutition, moi je crois de l'hibler. L'examen lui demande d'ouvrir la bouche et dire A, donc il dit A, et on chauffe la luyette. Et là, quand déviation, tu as la luyette, il y a normalement qui est mid, position mid, il y a la luyette. Et là, déviate côté droit ou la côté gauche, donc elle a une paralysie du 9 et 10. D'où la même avant, 9 et 10, donc l'exploration se fait simultanément. Là, quand il y a une déviation, et le palais ne se relève pas, le palais est là, le fond de la cavité buccale, pardon. Si le palais ne se relève pas, donc là, c'est une paralysie bilatérale. Bilatérale, elle est la liée sur l'instant, mais le palais ne se relève pas, donc c'est une paralysie bilatérale. On joue sur le réflexe nos yeux. On utilise la baisse longue, ou on guide moi la cavité buccale, telle l'arrière, ou on guide sur l'arrière longue. Normalement, في طن نوع عنده واحد عادي خي كي تجي تيكزامينير تشوف عنده لي زونجي ولا ها يخدر هذاك لو ريفلكس نوزيو تاع بغيت قيه دونك اذا ما كانش هذاك لو ريفلكس هنا نقولوا سي اتان دو 9 اي 10 دونك 9 اي 10 هذا ما فيه فيه لا ليات لو بالي ونشوفوا لو ريفلكس نوزيو الفوتو لو 11 سي لي نار سبينال شفاو ديما لا فرانس تاعنا عمر اوريونت اسامه دونك او سي لولفاكتيف l'optique, l'oculaire moteur, le trochlear, et le 5, c'est le trigémo, l'abducens, le 7, c'est la faciale, et le 8, c'est le vestibulaire, le cochléon vestibulaire, donc V, c'est vestibulaire. Ouais. Donc, on a le spinal. Le spinal, c'est le 11. Et les nerfs de muscles, le trapèze ou le sternocleidomastoïdien. Le trapèze qu'on examine, demander le patient il hésite les épaules tao contre résistance je veux dire n'gabel le patient tao on حط يديا على les épaules tao on dit le طلع les épaules انا نهبط لتحت و نقول له طلع donc c'est contre résistance اذا قدر يطلع معنا الترابيس تاعو اللي بيان ينافي donc il fonctionne normal le sternocleidomastoïdien نقول له il tourne la tête tao vers un côté contre résistance حط ثاني يدي على un côté من la face tao نقول له دور راسك côté droit par exemple contre résistance On se voit, est-ce que le muscle se contracte ou là, il se contractera ou il est énervé. Sinon, c'est pas. La dernière paire crânienne, c'est le grand hypogros, donc il énerve la langue. À l'inspection BED, on recherche deux choses. Les fasciculations, mais des mouvements. Tu vois, même la peau, par exemple, les membres ou là, les fasciculations, c'est que la peau est en fait. ولا يتخبط ولا هذوما لي فاسيكاسيون وما يتشافوا دي موفمون يتشافوا شغل تنفض تشوفهم في لا لونغ ولا لا تروفي دونك تشوفوا ان تروفي باينه دروات او غوش او لو ديموند سي يخرج لا لونغ تاعو ويحركها دروات ولا يحركها ا غوش اذا ما قدرش يحركها فيرا كوتي دونك نقولوا باراليزي دي 12 منهم على الاكستريميتي سيفاليك عالي بار كرانيان اسكو عندكم كيسيون في لي بار كرانيان حاجه ما فهمتوهاش نعاودوها BFC, pas compris. Donc, j'ai pas compris, mais je suis le fond d'œil. Covid, rhinite. Donc, le fond d'œil, c'est un spécialiste à l'ophtalmologue. Mais le spécialiste, il connaît un ophtalmoscope, tu veux t'examiner la pupille. Tu veux les bords de la pupille. La pupille, elle est bien dessinée, forme ronde. Donc, il y a les bords, tu veux faire normal, classe. Il y a les bords, tu veux faire un flou. Donc, on a besoin d'œdème, qu'un œdème papillaire. L'œdème papillaire, il nous oriente vers qu'il y a une épaire
طونسيون انتراكرانيال، معناها عنده حاجه في المخ زادت، زاد لو فوليم، زادت لا بريسيون داغ في المخ، سواء اون هيموراجي سواء اون تيمور سواء اون هيدروسيفالي. دونك هذا فيفر لاش اي سي، صادير لا طونسيون انتراكرانيال راهي طلعت. هنا لازم نديرو لي زيزام كومبليمونتير نيسيسار اون ايرجونس باش نشوفو واش راهو يصرا لداخل، اسكو تيمور اسكو هيدروسيفالي هيموراجي، ونديرو لو تراتمون. واذا لي بور ماكش تشوف فيهم خلاص، انا ثاني سي الاش اي سي امبورطون. هذا هو لو فوندال. حوايج اخرين سي حوايج تاع الاوفتالمولوج، دونك سي حوايج دو سبيسياليتي. هنا اللي قالت لي جي با كومبري واش من ما فهمتيش بعد، ولا بي اف سي لا باراليزي فاسيا سونترال. دونك نعاودوها، دونك قلنا النير فاسيال فيه دو بارتي، اللي نيرف فاسيال سوبيريور هاي لا ديرو شغل انتري هوريزونتال، هنا هذه لا بارتي سوبيريور دو لا فاس. دونك هذه لا بارتي سوبيريور دو لا فاس، وهذه لا بارتي انفيريور دو لا فاس. دونك لا بارتي سوبيريور لو نير لي ينيرفي هاد لا بارتي سوبيريور، لو نوايو تاعو، قلت لكم بلي عندنا لو نوايو راه في لو ترون سيريبرال، وعندنا لو نير او بيريفيريك دونك يجي لا فاس، وعندنا حاجه تتحكم في لو نوايو بعد تجيه من لو سيرفو من لي ميسفير سيريبرال. دونك تخيلوا معايا لو سيرفو هنا ولو ترون سيريبرال راهو هنا ولا فاس راهي هنا. دونك النار يجي من لي ميسفير سيريبرال يروح لو ترون سيريبرال، لو نوايو تاع لو فاسيال يكون هنا سينابس مع النوايو، والناطر نال يخرج من النوايو ويروح اللي مسو تاع لافاس. دونك اذا تقاس لا باراليزي كانت في لو نار هذا اللي راه في لافاس ولا لو نوايو تاع لي ترون سيريبرال، هنا ستا سي لاتانت لي بيريفيريك. بصح اذا لاتانت راهي في لي ميسفير سيريبرال، صادي لو نار اللي راح يروح للترون سيريبرال هو اللي تباراليزا، سي لاتانت سونترال. دونك لو فاسيال سوبيريور فلاتانت سونترال هذيك لو فاسيال سوبيريور و لو فاسيال انفيريور، واش هي كاركتيريستيك تاعو؟ شوف لو ترون سيريبرال لو نوايو، كاين لو نوايو تاع لو فاسيال سوبيريور، كاين لو نوايو تاع لو فاسيال انفيريور. لو نوايو تاع فاسيال سوبيريور لا كاركتيريستيك تاعو سي كو جايب دو نار، جايب نار من ليميسفار دروا و نار من ليميسفار غوش. بصح لو نوايو تاع لو فاسيال انفيريور عنده فرد نار جايبها من دونك لو دروا يجيبها من لا غوش، و لا غوش يجيبها من لا دروا. دونك بور لا باراليزي بيريفيري هنا في لو تيريتوار انفيريور، لو تيريتوار انفيريور تبعوا معايا مليح، لو تيريتوار انفيريور قلنا بلي انيرفي بار اون سالي ميسفير. دونك اذا كانت اتانت في لو تيريتوار انفيريور، هم لي سينين دو سينين حوسوا عليهم، قادر نلقاوها في بيريفيريك، معناها لو نار هذاك اللي راه راح لافاس ولا نوايت تاع ترونسير باولي دياس، ولا قادر لو نار اللي جابو من لي ميسفير تاع لو سيرفو هي اللي دياست. دونك باغ اكزومبل لا في سي، لا في سي تصرا باغ اكزومبل اوني لاتيرال برك في لو سيرفو. دونك نقولوا بلي غاس لو نير تاع لو فاسيال، دونك عندنا اتانت غوش تاع في لو سيرفو لي ميسفير غوش، دونك لو نير فاسيال دروا راح يتغاس، لو فاسيال دروا يتغاس سوبيريور ولا يتغاس لانفيريور. هنا مادام راهي هو نورمال يتغاسو في زوج، باسكو لي ميسفير الانير لي دو سوبيريور انفيريور. بصح سوبيريور فاش ربحو عنده ان نير واحد اخر من لي ميسفير صحيحه عليها، كاينه ديفيرونس بين البيريفيريك والسونترال. دونك كي تقاس اون ان سالي ميسفار لانفيريور صا يحبس، ما عندوش اون سيبليونس، ما يقدرش يجيب لانفورماسيون نيرفوز، ما يقدرش يجيبها من لي ميسفار الاخرى باسكو ما عندوش دي كونيكسيون معاها. بار كونتر لو سوبيريور عنده من لي دو ميسفار، دونك كي تصرا اتانت في لو تيريتوار انفيريور برك نفهمو بلي لاتانت تاعنا راهي سونترال. على واه بيسك على بالنا بلي الانفيريور هو اللي ما عندوش الكونيكسيون مع لي دوزي ميسفير، عنده مع ايميسفير وحده برك، معناها كي تقاس معناها تقاس لي ميسفير معناها تقاس لي ميسفير سيري با، معناها لاتانت الي سونترال. ولا اذا تقاس هو لي بيريفيريك ولا نوايو تاعنا في لاتانت بيريفيريك، بصح في السونترال باردون غلطت في النار، نعاودو في النار انفيريور le territoire inférieur il est énervé par quoi? Énervé par l'hémisphère contralatéral ou le fascial supérieur le noyau tau énervé par les deux hémisphères. Donc اذا كانت الباسيون تاعك او قدامك عنده غير عنده دو سيني، عنده لا ديفياسيون دو لا بوش وعنده ايفاسمون هذا ديني دو بلي نازوجينيا، دونك هنا قادره تكون اتانت بيريفيريك، معناها لو نير اللي جا لا فاس ولا لو نوايو تاع لي فترون سيربا هو اللي تقاس، اتانت بيريفيريك ما فيها لا سوبيريور لا انفيريور. وقادره تكون اتانت سونترال،
كيف نعرفوا اسكو راهي بيريفيريك ولا سنترال؟ نشوفوا ليطاج سوبيرير، اسكو عندي لي سيني دي فاسمون دي ليد، اسكو عندي لو سيني دو شارلز بال هذا. اذا لقيت لي سيني هذا في السوبيريير معناها ليطاج سوبيريير دياز، وكي كي دياز ليطاج سوبيريير معناها سيتي لاتانت سنترال، باردون سيتي لاتانت بيريفيريك. على واه على واه كي دياز ليطاج سوبيريير سيتي لاتانت بيريفيريك. حنا قلنا لو نيرف سوبيريير انيرفي بار لي دوز هيميسفير، داكور؟ دونك pour l'atteinte supérieure, est-ce qu'il y a des questions périphériques ou centrales, la supérieure ou l'inférieure? Est-ce que la déviation de la ligote cause la paralysie centrale? Est-ce que vous faites ça ou la haute? Est-ce que vous faites la paralysie centrale et périphérique ou la haute? أحمد أحمد داكور. دونك اسكار ديفياسيون دو لا ليات تكون فير لو كوتي سا، هادي جي ما عنديش ايدي عليها، نحوس نقول لكم يا نورمال سي في فير لو كوتي باراليزي مي مانيش سير. دونك كملنا مع لي بار كرانيان، نعاودو نرجعو لابلاك الاولى. On a dit que l'examen clinique se fait par les fonctions supérieures, on va faire l'extrémité céphalique, l'hypercrânienne, on va faire le membre supérieur. On a dit le membre supérieur, donc dans la motricité, la sensibilité, les réflexes osteotendineux et la coordination motrice, double motricité. La motricité, on va faire la force musculaire et le tonus. La force musculaire, on dirait que c'est la manœuvre. Donc, manœuvre bras tendu. C'est une manœuvre de Barry. Le patient soit en décapitis dorsal, soit wagif, ou de l'eau hésite. C'est la position. Vous avez 30 secondes. Vous avez est-ce qu'il y a un problème, c'est un sujet normal. Il y a un problème, c'est un sujet normal. Il y a un problème, c'est une faiblesse musculaire. Il y a la force musculaire, c'est un nest. Donc, c'est ce qui est l'épreuve des bras tendus. On dirait les yeux fermés. On dirait que l'aînée, on dirait. Et là, le côté qui est en train d'une atteinte, une diminution de la force musculaire avec le côté qui est. Donc, la motricité. On va faire la force musculaire. On va faire le tonus. Le tonus, c'est quoi? Le tonus, le membre, on va passivement. C'est-à-dire, on va le bras, on va le nid, par exemple. On va faire les articulations, le poignet, le coude, l'épaule, passivement. On va faire maintenant. On va faire est-ce qu'il y a une résistance? Le tonus est normal. Et si il y a une résistance, on va dire qu'il est hypertonique. إذا فلاس خلاص مرخوف خلاص نقولوا إلي هيبوتونيك، هذا هو لو تونيس. دونك فو با يدير لك ريزيستونس، لازم تخليه باسيفمون، تقول له رخف روحك خلاص وانت تحرك له لي زارتيكولاسيون، لازم يدير لك شوية لا ريزيستونس. دونك إذا كان نحوسوا سوا كيما قلت لكم هيبوتوني ولا ليبارتوني، ليبارتوني معناها لقاو اون ريزيستونس involontaire, mais je vais dire résistance à des caïnes, soit hypotonie. On va faire les pathologies, les gaufs, les pathologies, les gaufs, les hypotonies. On va faire les cours. La sensibilité, il y a deux types, la sensibilité superficielle et la sensibilité profonde. Ou la sensibilité superficielle, il y a deux types. Il y a le thermoalgique, c'est-à-dire le schana ou la douleur. Qu'est-ce qu'on fait sur l'examiné? On a le membre supérieur, c'est-à-dire le bras, la main et l'avant-bras. Nézo, la superficie, la thermique, la sensibilité thermique, nous avons un tube chaud et un tube froid. Avec un tube d'effet masculin, un tube d'effet masculin, ou tu fous le bras, ou tu fous le membre supérieur camel. Ou tu vois, est-ce qu'il est chaud, il est chaud là, ou il est chaud là. Donc, c'est la sensibilité thermique. La sensibilité analgésique, c'est à la douleur. Donc, on utilise un truc pointu, par exemple une aiguille ou la hajar fifa, il ne faut pas te hajar dans le patient. Ou tu vois, est-ce qu'il ressent la douleur ou la méhèche. Donc ça, c'est la sensibilité algésique. Ou maintenant, la sensibilité superficielle tactile. Tactile, donc,
تاكتيل فيها زوج انواع، دونك تبعوا معايا مليح. هنا في السوبرفيسيال قلنا فيها زوج انواع، فيها التيرمو الجيزيك وفيها التاكتيل. والتاكتيل بعد راه كاين زوج انواع، كاين تاكتيل فين صدير لو تاكت فين نقيسو بحوايج فين خلاص، وكاين لو تاكت غروسي. تاكت غروسي دونك نقيسو باغ اكزومبل بيدي، نفوت عليه يدي ولا غروسي. هو سوبرفيسيال بصح فين هو في البروفوند، لا سونسيبيليتي بروفوند. دونك هنا في السوبرفيسيال نفوت عليه حاجه كبيره نوعا ما، دونك نفوت عليه يدي باغ اكزومبل ولا ان مارطو ولا نقول له اسكو راه يحس ولا. هنا نقول لها لا سونسي سي لا سونسيبيليتي سوبرفيسيال. دونك هذا اللي كان اكزاميني لا سوبرفيسيال، قلنا لك فيها الترميك الجيزي ولو تاكت غروسي. نفوت لا سونسيبيليتي بروفوند. لا سونسيبيليتي بروفوند نديرها بار لو تاكتيل فين. دونك باغ اكزومبل نديرو لو دوا تاعنا ولا بفرنا ولا حاجه خفيفه خلاص رقيقه، ونفوتوها على لو مومبر سوبيريور ونشوفوا اسكو يحس ولا. هذا لو تاكت فين. الحاجه الثانيه كيف نيكزاميني لا سونسيبيليتي بروفوند، نديرو ان اوبجي في يدو. هذه لا غنوزي اللي شفناها قبل، هنا غنوزي تاكتيل. غنوزي تاكتيل نقول لك في عينيك ونجيب حاجه باغ اكزومبل ما فيش ميبرات بمحات ستيل وحاجه باينه كيعرفها ونحطها له في يدو، ويبقى يمسها هو ونسقسيه على لا. نقول له مثلا باغ اكزومبل لا فورم تاعها واش هي، اسكو مدوره اسكو مربعه اسكو مسطيره، نقول له واش مخدومه اسكو بلاستيك اذا ستيل اسكو، وهو يجاوبني. دونك اذا قدر يجاوب على لا سونسيبيليتي بروفوند تاعو راهي انتاكت، اذا ما قدرش يجاوب نكتبوا بلي كاين اون اتانت. اذا ما عرفش الحاجه هذيك بار لو تاكت نسميوها اون استيريوغنوزي. دونك اني كوني با ان اوبجي مي اسام، هنا ستيل استيريوغنوزي. لو سونس بوزيسيونيل دي دو واش معناها؟ معناها نحكم لا مان تاعو ونقول له قفل عينيك ونحرك صبعو نفهمو قبل ما نبدا ليكزامان، فهمو بلي نقول باغ اكزومبل كي نديها ادروا تقول لي نقول له هذا هو اليمين تاعك وهذا اليسار تاعك، كي يروح صبعك اليمين قول لي اليمين، كي يروح صبعك اليسار قول لي اليسار، وثاني الفوق ولا التحت. ومن بعد نقول له قفل عينيك، نخير صبع نيمبورت كال دوا ونحركو سواء ادروا اغور بلا ما يشوف هو، ونقول له وين حركت اسكو ادروا اسكو اغور اسكو الفوق اسكو التحت. هنا نسميو لي سونس بوزيسيونيل دي دوا. اذا عرفوا اذا ما عرفوش نقولوا نقولوا ايرور دو سونس بوزيسيونيل دي دو. دونك هذه سي بول انا تيجو في لو مومبر سوبيريور لا سونسيبيليتي. لا سونسيبيليتي بروفوند شفنا فيها لو تاكت فين، وشفنا فيها لا غنوز حطينا له حاجه في يدو، وشفنا فيها لو سونس بوزيسيونيل دي دو. الحاجه الاخرى هي دومونديو منه يقفل عينيه يعطينا يدو نكتبوا له حاجه في يدو. نجيبوا باغ اكزومبل ستيلو ولا قلم رصاص ونحاولوا نكتبوا له حاجه سهله رقم مثلا 1 2 3 ووقف العينين ونقول له واش كتبنا في يدك. اذا عرف عرف اذا ما عرفش نكتبوا بلي كاين اون اتان. هذه اسمها لا جرافيستيزي. دونك جرافيستيزي استطيع نكتبوا له في يدو. الحاجه الاخرى هي لا سونسيبيليتي فيبراتوار بار لو ديابازون. ديابازون حاجه تاع اسمها في الماتريال ميديكال البروفوك دي فيبراسيون، فيه دي فيبراسيون تحطها له على لي سيرفاس اوسس وتشوف اسكو راه يحس لي فيبراسيون ولا. دونك انا توجو سي لا سونسيبيليتي بروفوند. كملنا بار مع لي سونسيبيليتي نفوتو لي ريفلكس. دونك نتوما تقولي شنو لي ريفلكس اللي كاينين في المومبر سوبيريور، لي ريفلكس اوسيو توندين اللي عندنا. لا قدا الريفلكس عندنا اوسيو توندين في المومبر سوبيريور. دونك باش ما نطولوش لي ريفلكس اوسيو توندين عندنا دونك نعطي لكم بلي فوتو. عندنا 4 ريفلكس، لو بي سي بي طال تري سي بي طال و لو سيلو راديال اي لو كوبيتو بروناتور. نبداو بالاول هنا هذاك فان اكزاميني و لي ريفلكس كوبيتو بروناتور. نجيبو لو مارتو تاعنا هنا و كون لو مومبر سوبيريور في هاد لاتيتود هادي مع ان لاشمون دو لامان، ونديرو ان ستيميليس بار كون اون برونسيون لو مومبر سوبيريور تاعو، ونديرو ان ستيميليس بار لو مارتو تاعنا هنا ونشوفو اسكو كاين ان ريفلكس ولا. هذا سي لي ريفلكس كيبيتو بروناتور. نفوتو لوتر ريفلكس لي ريفلكس بي سي بي طال. دونك البرا تاعنا مع لافون برا يديرو ان انونغل دو 90 دوغري، ونديرو نحطو صبعنا هنا ونستيميليس بار لو مارتو فوق صبعنا ونشوفو اسكو يكون ريفلكس ولا. هذا سميو لي ريفلكس بي سي بي طال. تري سي بي طال يكون في لا فاس اكسترن لا فاس بوستيريور باردون. دونك برا مع لافون برا 90 دوغري لا فاس بوستيريور دي كود، ونديرو لا سيميلاسيون تاعنا بار لو مارتو ونشوفو لي ريفلكس تري سي بي طال. لو دارني ريفلكس اللي عندنا هو هذا. دونك سي ريفلكس ستيلو راديال
دونك في لا بوزيسيون هادي يكون لا مان تاعو ريلاشي خلاص ما تكونش كونتراكتي، ومع لو راديوس لا تيت راديال نحطوا صبعنا ونديروا لي ريفلكس ونشوفوا، نديروا لي باردون لا سيميلاسيون بار لو مارتون ونشوفوا اسكو كاين الريفلكس ولا لا. دونك عندنا كات ريفلكس، لو بيسيبيتال انيرفي بار سي 5، لو تريسيبيتال بار سي 6، لو ستيلو راديال بار لو سي 7 اي لو كوبيتو بروناتور بار لو سي 8. Donc, mon bol supérieur, je fais la motricité, force musculaire tonique, je fais la sensibilité superficielle et profonde, je fais les réflexes. Donc, à la coordination motrice. La coordination motrice, on recherche la synergie, la dysmétrie et l'hypermétrie. Il y a une vidéo que je te fais oublier. Donc, vidéo là fait bizarre les examens les chemins mon Google. Donc, je vais un résumé. I love manœuvre de bras tendu. Donc, quand je fais les 30 secondes, les amis, les années, on fait les années, on fait les 30 secondes, je fais les chemins de la hâte. Donc, regardez la manœuvre de bras tendu. Ah, il حرك passivement. Tu chauffes le tendon, est-ce que normalement tendu ou là qu'il est pas tendu ou là ah, passivement. حرك articulation de la main, du poignet, du coude. هذه اسمها manœuvre doigt nez. هذه اللي نحوسوا عليها la coordination motrice de la membre supérieure. نحوسوا على une dysmétrie ou la hypermétrie. Alors l'examinateur نحط صبعي ونقول له يجيب صبعه عند صبعي ومن بعد يدير الخشمه. تبعوا ليه وعين بعد عينيه مقفولين يقفل عينيه لي دو برا دوكا بار اكزومبل اذا جاب هنا مع صبعي ومن بعد كي وصل الخشمه شغل رابيدمون فات الخد ولا هنا نقولوا اني بارميتري اذا راح دروا غوش نقولوا ديسميتري داكور وكاين نكملوا معاهم Quelle est la manœuvre des marionnettes? Allez. N'attends un geste, il faut répéter. Il faut répéter rapidement. Quels sont les gestes qui diront? On va voir si on peut les ou pas. Il s'agit la manœuvre des marionnettes. L'épreuve des marionnettes à la recherche d'une adiadocosinésie. Donc, il s'agit d'une adiadocosinésie. C'est difficulté de l'exécution rapide des mouvements alternatifs. Aussi, on peut sur les tremblements d'attitude. Aka, on peut sur ce qu'il y a tremblement là là là. On peut sur les tremblements d'action. Par exemple, on demande de nous écrire, on peut sur ce qu'il y a de quoi. On a dans le on demande de nous écrire, on peut sur ce qu'il y a tremblement d'action là maquage. Alors la poursuite, ok, là les coups de nouveau comme bien. Horizontal ou vertical. On va rechercher un nystagmus. Donc, on a qui mène le membre supérieur. Donc, le membre supérieur, je mets la motricité, la sensibilité, les réflexes et la coordination motrice. Faut tout le tronc fait la sensibilité. La sensibilité عادي كيما في الاخر sensibility فين نفوتو حاجه على الجسم تاعو لو طرون لو طراكس لو ابدوم شو اسكو يحس ولا ها اي لي ريفلكس كوتانيو ابدومينو ار سي ا دونك نعطيكم لا فوتو كان نحوسو عليهم دونك نجيبوك شغل ان مارتو ولا ان اوبجي ونفوتو لي ريفلكس كوتانيو ابدومينو نفوتو l'abdomen en périombilical, on cherche est-ce qu'il y a une contraction des muscles ou là on gratte en grattant la peau on observe est-ce qu'il y a une contraction ou là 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 la sensibilité on trouve cela une anesthésie ou l'anesthésie soit il me sent خلاص soit il voit que le côté هذا par exemple droit on sent plus que le côté gauche c'est-à-dire on a une hypoesthésie le côté gauche. Donc ça c'est pour le tronc.
Donc, chef, les fonctions supérieures, l'extrémité sphagnale, l'hypercrânienne, les 12 hypercrâniennes, le membre supérieur, le tronc inférieur, la sensibilité, les réflexes, votre le membre inférieur, on dirait faire les mains, les examens dans le membre supérieur. Maintenant, la motricité, je fais la force musculaire. La force musculaire, le membre supérieur, donne la manœuvre des bras tendus, de Paris. Là, on dirait une autre manœuvre, le membre inférieur. Allez, c'est mieux la manœuvre de main gazini. Et quand on décapite le dorsal, les cuisses mal la jambe 90 degrés, on fait la 30 secondes ou là, on cherche est-ce qu'il est la position adi ou l'argent nous a atteint. Il y a toute donc une diminution de la force musculaire. Allez, c'est pour la force musculaire. Pour le temps, les articulations passivement, comme je vous l'ai dit avec l'examen, on peut faire le membre supérieur, le patient passivement. On peut faire le genou, l'articulation du genou, l'articulation de la cheville, le membre inférieur, le bassin, les articulations du bassin, passivement. Mais on ne voit pas une résistance contre les mouvements. On voit est-ce qu'il y a une hypertonicité ou la maquillage. Donc, la motricité, la sensibilité, le membre inférieur, donc, qui met le membre supérieur, est dans la sensibilité profonde. La différence, le membre supérieur, dans le sens positionnel du doigt, on a le sens positionnel des orteils. Donc, il y a le gros orteil, le gros orteil, le pied, on a le sens, est-ce qu'il y a le sens droit, gauche, le faux, le tête, ou là, il y a. Donc, il y a des sens positionnels des gros orteils. Les réflexes lombaires inférieurs, il y a deux réflexes, le réflexe rotilien et le réflexe achillien. Donc, rotilien est connu. Le réflexe rotilien est connu. L'insertion du tendon arrive dans la région, la tuberosité tibiale, donc par un marteau. On a aussi le réflexe, les mécons gardent ou la jambe tendue et la jambe tête, on a aussi le réflexe. Ou le achillien, quand on décapite le ventre, on décapite la cache ou on a le barque avec la table. On a la stimulation par le marteau, on dira l'insertion du tendon achillien. Donc, on a les deux réflexes osteotendineux. Quel est le réflexe cutané plantaire? Donc, nous avons la photo de réflexe cutané plantaire. Ah. Le réflexe cutané plantaire. Donc, l'état normal, quand nous avons un style ou le truc spécial, nous avons donc, nous avons le talon, nous avons la face externe, nous avons le petit orteil, les orteils câbles, nous avons le grand orteil. Donc, l'état normal, nous avons. Une flexion plantaire, c'est-à-dire une flexion des orteils. Il y a une extension des gros orteils, c'est un signe de Babinski. On a le retard, il y a un Babinski positif ou Babinski négatif. Soit qu'un, soit un. Donc, on a le réflexe, c'est le réflexe cutané plantaire. Il y a une extension des gros orteils, c'est un signe de Babinski. Il y a une flexion est anormale, c'est un réflexe cutané plantaire normal. Cadre, parfois, donc, on a l'état normal, il y a la flexion. On a le Babinski, il y a extension des gros orteils. Parfois, on a une extension des gros orteils associée à écartement entre les orteils. Quand on a les orteils, on a un écartement bien. Il se met le signe d'éventail. Donc, le membre inférieur, je fais la motricité, je fais la sensibilité, je fais les réflexes osseotendineux. La coordination motrice, le membre supérieur, on a douané. On a le membre inférieur, on a talon-genou. Donc, on a comme la photo. Ah, le réflexe achillien. Donc, il y a un gars ou l'un qui est sur le ventre, ou tu as le grège de l'haka, ou tu as le réflexe achillien. Pour la manœuvre talon-genou, donc, comme tu as dit, يجيب لو طالون تاعو هنا ومن بعد يطلعو ويعاود يديرها ونشوفوا اسكو تكون ديسميتري ولا صدير اسكو يقدر يجيب من لو طالون تاعو لو جونو ومن بعد ينحي يعاود يجيبها من طالون جونو ومن بعد ينحي طالون جونو اسكو يقدر يريبيتي بزاف ولا دي فوا يفوت اذا فات نقولوا ايبرميتري يجيبها اتروا دي فوا اكوش نقولوا انديسميتري دونك هذه لا كورديناسيون موتريس نورمالمون كملنا مع ليكزامان نورولوجيك
Est-ce qu'il y a comme des questions sur l'examen neurologique? Est-ce que femme tout ou la ma femme tout? Femme tout? Ou la ma comme chana خلاص. Allez, n'hki wahda yban li. Oui. Très bien. Ma cache des questions. Donc, on a commencé l'examen de logique. Pour moi, c'est très important le neuro. Parce que chaque cours a été ajouté sur les sites. Donc, on a l'examen clinique général, on a les anomalies à chaque signe. Donc, tout m'a fait que le cours a été ainsi. Si on a un terme, les gens ont été ajoutés, les gens ont été valables, les termes de l'inahna. La synergie, il y a X la synergie. Par exemple, la manœuvre des marionnettes, il ne peut pas dire avec le mouvement alternatif, il ne peut pas dire beaucoup. La synergie, c'est à l'heure du contexte que j'ai fait. Je ne sais pas si c'est la synergie. À l'heure du contexte que j'ai fait. Donc, est-ce qu'on dit au poste qu'on a AVC ou qu'on a un AVC un jour ou d'autre? Je ne sais pas. Est-ce que je ne peux pas dire beaucoup avec l'examen neurologique? إذا تساعدكم نديروا بوز تاع 5 مينيت ولا 10 مينيت ونرجعوا اي في سي نورمال، إذا نديروا نهار آخر تبر راسكم.